حاليا ما هما المشاكل اللي عندكم اللي تنتظروا من طرف القطاع اللي نشرف عليه باش نعاونكم فيه؟ شوف سيدي الوزير، الخدمه اللي راكم ديروها ديجا حنا نشكركم عليها، رانا نتبعوا شنو يصرى ثاني في لي ريزو سوسيو اكسيتيرا، نشوفوا بلي يا عماد تامن بلي ريزو سوسيو تايا. انا بلي ريزو سوسيو ما تامنش بهم، ما تامنهمش. انا مانيش نقرا في التاريخ، مانيش نقرا في لي ريزو. واش تشوف؟ واش تشوف؟ ايوه داكور. دونك حنا رانا نشوفوا بلي كاين يعني اون ايفوليسيون اي ان سويفي تري رابروشي مع برابور دي مينيستير. Aujourd'hui, surtout pour la partie médicaments et compléments alimentaires. Mais la chasse production nationale. Nationale. Je ne sais pas si c'est le stérile. Production locale, je suis là. Donc, je trouve que c'est un peu de mètres. On a à faire 1200 mètres. On a plus de 200 produits aujourd'hui qui sont commercialisés sur le marché. Dans quelle classe thérapeutique surtout, les plus importants, les plus importants. Classe thérapeutique. On est dans la gastro, dans la cardio. On a des produits de conseil, de l'OTC. Dans la diabétologie, vous n'avez pas. Non, dans l'oncologie, vous n'avez pas. Et il est temps d'y aller. هذا هو اللي خاص في البلاد. الأدوية العادية الناس كل تقدر تعملها. ولكن ثم كفارماليونس على بالي عندكم قدرات. روحوا روحوا لي برودوي دونكولوجي واش راح نتسنى؟ داكور؟ دونك حنا ثاني بون عندنا اوسي ديبارتمون دو ريشيرش ديفلوبمون، دونك حنا ثاني رانا نسيو نروحوا في منتوجات وقطاعات جديده ان شاء الله. دونك بور لانستون اوني اون تران دو اون فادير دو كلوتوري لي مارشي اللي رانا فيهم. قول لي واش كاش ما عندك مشاكل مع القطاع؟ تسجيل هذا عندك؟ الحمد لله الحمد لله الحمد لله. وما واحد لبس.